السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر وی کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ کیا تھیندا پئے، کیا خبراں ہن، صورتحال کیا ہے۔ اڄ جمعہ ہے، جمعہ دے ݙیہاڑ ٹی ایل پی نے احتجاج ستریا ہویا، امریکی سفارت خانے ونڄݨ دا انہاں اعلان کیتا ہا۔ ایں ڳالھوں جڑواں شہراں دے جیڑھے داخلی رستے ہن، او انتظامیہ نے بند کیتے۔ نہ صرف داخلی رستے بند کیتے ہوئے ہن، بلکہ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ موبائل فون دے اُتے جیڑھی انٹرنیٹ سروس ہے، اوکوں وی معطل کر ݙتا ڳئے۔ اے ہے اپڈیٹ۔ باقی خیبر پختونخوا دی اپڈیٹ اے ہے کہ اتھاں گنڈا پور صاحب تریجھا ݙیہاڑ استعفیٰ ݙے چکن، لیکن انہاں دا استعفیٰ ڳیا کتھاں ہے، ایندا پتہ فی الحال کہیں کوں کائنی، کیونکہ گنڈا پور صاحب دی جیڑھی جماعت ہے، گنڈا پور صاحب ہن، انہاں نے آکھیا تے او استعفیٰ ݙے وی چکن تے استعفیٰ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی جیڑھے ہن، انہاں دی جیڑھی بݨی ہوئی ہے، اپݨا انہاں دے جیڑھے سٹاف ہن، اساں انہاں دے سٹاف تے پہنچائے تے انہاں دے کولوں ریسیونگ وی کیتی ہے۔ تے او ریسیونگ انہاں نے سماجی رابطے دی ویب سائٹ تے پوسٹ وی کر ݙتی ہے۔ فیصل کریم کنڈی آہدن کہ انہاں دے ملٹری سیکرٹری کوں، نہ ہی کوئی پرسنل سیکرٹری کوں، نہ ہی انہاں دے پرنسپل سیکرٹری تک فی الحال استعفیٰ پڄے۔ استعفیٰ پڄا تاں ول قانون دے مطابق جیڑھی کارروائی ہے، او میں کریساں۔ اگر کہیں استعفے دے وچ کوئی نقص ہویا، کوئی مسئلہ ہویا، تاں میں واپس بھجوا ݙیساں۔ بصورت دیگر قانونی طور دے اُتے جو وی آئین تے قانون دی منشا ہے، اوندے مطابق میں عمل کریساں۔ اے ہے ڳالھ۔ صورتحال اے ہے کہ رات خیبر پختونخوا دے وزیر اعلیٰ، فی الحال ظاہر ہے وزیر اعلیٰ ہی ہن علی امین گنڈا پور، جب تک انہاں دا استعفیٰ منظور نہیں تھیندا، استعفیٰ او ݙے چکن، جب تک انہاں دا استعفیٰ منظور نہیں تھیندا، آئینی تے قانونی طور دے اُتے او ظاہر ہے صوبے دے جیڑھے حاکم اعلیٰ ہن، مطلب وزیر اعلیٰ ہن، او وہی رہسن۔ انہاں نے پارلیمانی پارٹی دا اجلاس طلب کیتا ہا۔ کل ہک آڈیو بیان وی نشر تھیا ہا، لوگاں نے ݙٹھا۔ اوں آڈیو بیان دے بعد رات مختلف لوگاں نے ایندے اُتے کمنٹ کیتے، انہاں نے دعویٰ کیتے کہ سارے ممبران موجود ہن، جبکہ پشاور دے کجھ صحافی اے وی آہدے پئن کہ 15، 16 ممبران جیڑھے ہن انہاں دے باوجود، اوندی وجہ اے ہے کہ کتھائیں ٻہوں ساری جہیں دے اُتے اے مسئلہ ہا کہ لوگ دور دراز اپݨے علاقے دے وچ ہن، او نہیں آ سڳے۔ کجھ ممبران اسمبلی جیڑھے ہن، او ایں ڳالھوں نہیں آ سڳے جو او بیرون ملک ہن۔ بہرحال، اپوزیشن نے وی کل ہک اجلاس سݙیا ہا، او اجلاس نہیں تھی سڳیا۔ بقول کجھ صحافیاں دے کہ اتھاں اپوزیشن لیڈر جیڑھے ڈاکٹر عباداللہ ہن، سابق گورنر امیر مقام تے سابق وزیر اعلیٰ وی رہ ڳئے تے سابق گورنر خیبر پختونخوا امیر مقام صاحب جیڑھے ہن، اوندے جیڑھے گروپ دے لوگ ہن، او متحرک ہن۔ انہاں نے کل جیڑھا ہے اجلاس سݙیا ہا تے انہاں دا ڈاکٹر عباد صاحب دی ملاقات وی تھئی گورنر صاحب نال وی، لیکن اوندا آؤٹ کم فی الحال نہیں نکل سڳیا۔ اطلاع اے ہے کہ اڄ ول جیڑھا ہے ہک اجلاس اتھاں اہم اسلام آباد اچ تھیوݨے۔ ہݨ فیصلہ خیبر پختونخوا دا کیا تھیندے؟ پارٹی جیڑھا ہے سہیل آفریدی کوں نامزد وی کر چکی ہے تے سہیل آفریدی صاحب کوں حالی تک باقاعدہ ظاہر انہاں کوں اسمبلی چوں انہاں دا انتخاب عمل اچ آسی، انتخابی اسمبلی دا اجلاس کال تھیسی۔ او اوں ویلے ممکن ہوسی جیڑھے ویلے گورنر صاحب استعفیٰ منظور کر گھنسن۔ انہاں دی استعفے دی منظوری دے بعد جیڑھا ہے اسمبلی the session کال تھیسی تے ول نواں قائد ایوان چݨیا ویسی۔ ایں دوران کل اے خبر وی آئی ہے کہ الیکشن کمیشن نے خیبر پختونخوا دے جیڑھے اراکین اسمبلی ہن، انہاں چوں 93 ٹوٹل ہن تے انہاں چوں 92 ٹوٹل ہن پی ٹی I دے، تے انہاں کوں آزاد قرار ݙے ݙتا کہ ہݨ 91 آزاد ممبران موجود ہن۔ اتھاں ہک سنی اتحاد کونسل دا ممبر وی ہے۔ باقی پیپلز پارٹی دے 10 ہن تے 18 ہن جے یو آئی دے تے 20 ہن نون لیگ دے۔ ایں طرح دی پارٹی پوزیشن ہے کہ انہاں دے کولوں وی 50، 52 ووٹ ہے، اتھاں انہاں دے کولوں 90، 91 ووٹ ہے۔ ہݨ صورتحال ہک قسم دا ڈیڈ لاک موجود ہے۔ کل وفاقی وزراء نے سہیل آفریدی دے خلاف میڈیا ٹاک کیتی ہے کہ اوکوں نامزد کیتا ڳئے، او طالبان دے ہمدرد ہن تے او شدت پسندی کوں فروغ ݙیوݨ وچ کردار ادا کریسن تے وفاق جیڑھا ہے کہیں صورت وچ اے نہ تھیوݨ ݙیسی، فلاں فلاں ڈھمکاں۔ ٻی جیڑھی ہک اہم اڄ پیش رفت تھئی او ہے D G I S P R دی ہک پریس کانفرنس جیڑھی ہے اڄ پشاور دے وچ ہے 2:30 وڄے، تے اوندے بارے وچ وی اے آکھیا ویندا پئے کہ او اہم پریس بریفنگ ہے، اوندا کیا آؤٹ کم نکلدے اے تہاکوں ݙسیسوں۔ اینجھے ویلے صورتحال کشمیر ہائی وے تے تہاݙے سامݨے، ٹریفک دا دباؤ ہے، ورنہ عام روٹین دے وچ اتھاں ایں طرح دا کوئی رش وغیرہ نہیں ہوندا۔ اڄ چونکہ ریڈ زون دے کجھ رستے وستے بند کیتے ہوئے نے، اوندی وجہ توں اتھاں جیڑھا ہے کنجیشن ہے، ٹریفک جیڑھی ہے سست روی دا شکار ہے۔ ہو سکدے پنڈی اسلام آباد دے ٻہوں سارے رستے جیڑھے ہن، خاص طور تے پنڈی توں اسلام آباد آوݨ والے تقریباً جیڑھے رستے ہن، او رات کوں بند کر ݙتے ڳئے ہن۔ تے اسلام آباد دے تے پنڈی دے جیڑھے داخلی تے خارجی رستے ہن، اتھاں وی ایویں سمجھ کنٹینر شنٹینر پڄا ݙتے ڳئے ہن۔ اطلاع اے ہے کہ او رستے وی بند تھیسن۔ خبر رتوکی اے وی آندی پئی ہے کہ قافلہ چونکہ لاہور وچوں آوݨے ٹی ایل پی دا، تے لاہور وچوں بابو صابو انٹرچینج ہووے یا ول جی ٹی روڈ دے رستے ہوون سارے، او وی بلاک کیتے ہوئے نے۔ اے ہن سی خیر خبراں راجدھانی دیاں۔ باقی اڄ سینیٹ تے قومی اسمبلی دے اجلاس وی ہے، اوندا حال حویلہ وی ݙیسوں۔ باقی فلڈ دی جہاں تک صورتحال ہے، اے او ایم 5 سکھر ملتان موٹر وے فی الحال بند ہے، لیکن ملتان توں گھن کے جلال پور پیر والا تک سیکشن جیڑھا ہا پہلے بند ہا، او کھول ݙتا ڳئے۔ 78 کلومیٹر دا اے سیکشن جیڑھا ہے بحال تھی ڳئے۔ کمشنر ملتان دی زیر صدارت اجلاس دے وچ اے کل فیصلہ تھیا تے نال حکام اے وی آکھیا ہا جو گیلانی ہائی وے تے ایم 5 موٹر وے جیڑھا ہے، اوندی بحالی دا جیڑھا کم ہے، تعمیراتی کم، دوبارہ مرمتی کم جیڑھا ہے، او زور شور نال جاری ہے۔ تے حالی ظاہر ہے انہاں کوں کئی ہفتے لڳ ویسن۔ دعویٰ اے کریندے پئن 8، 10 ݙینہہ لڳسن موٹر وے حکام، لیکن مقامی جیڑھے ذرائع ہن، اتھوں دے لوگ ہے، انہاں دا خیال اے ہے کہ کم از کم مہینہ ݙیڈھ یا ایں توں وی زیادہ عرصہ درکار ہے، کیونکہ موٹر وے کوں 12، 13 جہیں توں نقصان پڄے اور خاص طور تے جلال پور پیر والا دے مقام تے جتھاں کٹ لایا ڳیا ہا گیلانی ہائی وے کوں، اوں جاہ توں موٹر وے کوں اچھا خاصا نقصان پڄ چکے۔ کئی ظاہر ہے پلاں شلاں وی ولا چوڑیاں تھیسن، بݨسن۔ ایں ڳالھوں حالی وقت لڳسی موٹر وے دی بحالی دے وچ۔ تے سیلاب زدگان جیڑھے ہن، انہاں دی واپسی شروع تھی چکی ہے۔ جلال پور پیر والا دے وچ پاݨی رہ ڳئے اور لمبا عرصہ پاݨی رہ ڳئے تے اتھاں پاݨی گھٹے، لیکن کجھ جہیں دے کجھ علاقے اڄ وی ایسے ہن جتھاں پاݨی جیڑھا ہے 4، 4، 5، 5 فٹ، کتھے 8، 8، 8 فٹ وی پاݨی کھڑے۔ اتھاں آکھیا اے ویندا پئے کہ شاید پاݨی دی جیڑھی نکاسی ہے او ممکن نہ ہووے، کیوں جو او نشیبی علاقے ہن تے اتھوں پاݨی جیڑھا ہے کڈھݨ واسطے، اتھوں پاݨی دی نکاسی واسطے کوئی حکومت سبیل نہیں پئی بݨیندی۔ اگر حکومت کوئی سبیل بݨاوے تاں پاݨی اتھوں نکل سڳدے، لوگاں دی بحالی ممکن ہے۔ لیکن جنہاں جنہاں علاقیاں دے وچ پاݨی لہہ چکے، اتھاں لوگاں دی واپسی شروع تھی چکی ہے۔ البتہ لوگ جیڑھا ہے حکومتی امداد دے تاحال منتظر ہن، شیلٹر دے منتظر ہن۔ لوگاں کوں شیلٹر دی ضرورت ہے۔ حالی اتھاں کوئی شیلٹر، کجھ لوگاں کوں مل ڳئے ہن خیمے، تمبو، قناتاں، تے کجھ لوگ حالی وی اپݨی مدد آپ دے تحت اپݨا اوچھݨ بݨاوݨ دے وچ مصروف ہن۔ اے سی راجدھانی دی کہاݨی۔ باقی حال حویلہ خیر خبراں تہاکوں شام کوں ݙیسوں۔ میکوں ݙیسو اجازت، ویندے ویندے درخواست اے کریساں کہ ایں ولاگ کوں تساں شیئر لازمی کر چھوڑائے۔ رب سوہݨے۔